ربي قلبك جبر الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه طوعا وتمتعه فيها طويلا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد واجل فرج آل محمد سلام اللهم صل على محمد وآل محمد مجلس آزادی قبولیت واسطے صلوات معصوم فرمیندے ہیں جڑا بندہ ساڈی ذات تے صلوات پڑھدا ہے اس دے قریب نفاق اور کفر نہیں آ سکدا سبحان اللہ محمد وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری اپنے بزرگ میں تر خصوصیات سنیاں نے جی ولایت دے بارے ولی اللہ بسم اللہ قرآن قرآن ایک جڑی نس موجود ہے ولی اللہ دی اللہ ولی ہے جی محمد ولی ہے فرمایا یہ جڑا ولی ہے نا جس کا تذکرہ قرآن دے وچ موجود ہے اس ولی دے اختیار دے وچ ہے کہ جس وقت چاہے کائنات نو زیرو خالق دیا جتنی خصوصیات اللہ دیا جتنی خصوصیات علی دے جسم دا لبادہ بن جس وقت چاہے لفظ کن آ کے نوی کائنات فایا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی من کان نبی آدم بین الماء وطین محمد وآل محمد شفیع المذنبین وحاتم النبیین بالقاسم محمد والصلاة والسلام على وصي وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب واہ واہ واہ
امام المشارق والمغارب جد الحسن والحسین نعرہ ہے علی یا علی حق دا امام صدقے والصلاۃ والسلام علی جلیلۃ المخدومۃ المعظمۃ محروما میرے بابے نو نامی دفعہ ظاہر مل گئی
ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੌੜੀਆਂ ਨੇ ਅਗਲੇ ਸਾਲ 28 ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮੇਰੀ ਜਾਂ ਕਿਸੇ ਸੁਣਨ ਵਾਲੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਮਜਲਿਸ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਰਾਜ਼ੀ ਜਾਵੇ। ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਪੇਕੀ ਹਵੇਲੀ ਦੇ ਪਾਸੇ ਟੁਰੀਆਂ ਨੇ, ਪੇਕੀ ਹਵੇਲੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾਖਲ ਹੋਈਆਂ ਨੇ। ਹਸਨ ਇਮਾਮ ਦੀ ਦੀਦ ਪਈ ਹੈ, ਮੁਸਾਫਰਾਂ ਸ਼ਾਮ ਨੂੰ ਤਹਿਲੀਲ ਦੇ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਣੇ ਆ, ਕਾਸਮ ਦੀ ਮਾਂ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਕਾਸਮ ਦੀ ਮਾਂ ਜਲਦੀ ਕਰ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਮਸਮੂਮ ਮਹਿਮਾਨ ਖੜਾਈ ਬਿਸਤਰ ਪਗਾਈ ਸਾਰਿਆਂ ਨਬੀਆਂ ਦੀ ਤਾਰੀਖ ਮੈਸੀ ਜਗਦੇ
ਪਾਸ ਦੀਆਂ ਜਵਾਨੀ ਵਿੱਚ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਹਾਏ ਸਈਆ ਪਾਸ ਪੀਓ ਵੇ ਚਲਾ ਵੇ ਵੀ ਵਾਪਸ ਆਵੇ ਪਾਸ ਪੀਓ ਵੇ ਵੀ ਲਗੇ ਪਾਸ ਪੀਓ ਵੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਪੀਓ ਵੇ ਮਾਤਾ